حطيت في الواتس حاله، حطيت في الواتس حاله، والناس كلها بالرد شغالة، قالوا ابوها حالتك من ذي الحالة، حالتي في الواتس محلاها حاله، وحالتي في الواقع ملانة ملاله. ما غير سعد الواتس في الحالة، الذئب ما حد يدري كيف حاله، الذئب ما حد يدري كيف حاله، والصقر في السماء في اعلى عالة، والغزال تضحي بنفسه لاجل عياله. بعض الرجال مالك من صدام الرجالة، ونعم بك يا من ملكت من صدام الاصالة. بعض الرجال مالك من صدام الرجالة، ونعم بك يا من ملكت من صدام الاصالة. وبعض الناس مطبوع فيه النذاله، تشوف كانه مطلوب وهارب من العدالة. وبعض الناس مطبوع فيه النذالة، تشوف كأنه مطلوب وهارب من العدالة. الناس لا شافت المسكين ما تخلى لحاله، ولا شافت الذيب يلا تسلم بحاله. أبوها حالة الناس من ذي الحالة، أبوها حالة الناس من ذي الحالة، بالحالة مسوي يلا احفظ أمه وعياله، وفي الخاص ما يسوي لهم حتى رسالة، بس منتظر انه توصله حواله. في الواتس حالة وفي الواقع حالة، من كان عند أمه هو ملك مثل الغزالة، من كان عند امه هو ملك مثل الغزالة، ومن كان عنده خاله قد الخالة خاله. حللت حالتي في الحالة من باطل الضيق في الواقع وحالة الحالة، حللت حالتي في الحالة من باطل الضيق في الواقع وحالة الحالة.